A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bapak Ibu yang dirahmati Allah Subhanahu wa taala. Alhamdulillah, marilah kita sama-sama memohon kepada Allah yang insyaallah akan kita laksanakan, yaitu membaca Al-Qur'an. Mudah-mudahan Allah Subhanahu wa taala selalu memberikan kita hidayah, memberikan kita petunjuk. Mudah-mudahan Allah Subhanahu wa taala selalu memberikan kita kesehatan, keselamatan, kebahagiaan di dunia dan akhirat. Kita sama-sama kepada Allah. Mudah-mudahan Allah Subhanahu wa taala memberikan kita banyak rezeki, rezeki yang halal, yang barokah dan tanpa musibah. Mudah-mudahan Allah Subhanahu wa taala mengampuni segala dosa-dosa kita. Marilah kita mohon kepada Allah. Mudah-mudahan Allah Subhanahu wa taala mengampuni segala dosa-dosa kita. Dosa kita sudah terlalu banyak. Alhamdulillah, pada malam hari ini pula kali kami masih diberikan kesempatan hidup, diberi kesempatan bernafas. Itu artinya marilah kita sama-sama kepada Allah berbanyak istighfar, mohon ampun kepada Allah. Wabil khusus Bapak Ibu yang sekarang diberi ujian sakit, mudah-mudahan diberi kesembuhan Allah Subhanahu wa taala. Bapak Ibu yang sekarang diberi ujian permasalahan, mudah-mudahan diberi jalan keluar Allah Subhanahu wa taala. Marilah kita sama-sama kepada Allah. Mudah-mudahan segala hajat kita, segala keinginan kita mendapatkan ridho dari Allah Subhanahu wa taala. Amin amin ya rabbal alamin. Bapak Ibu, nanti selama membaca Al-Qur'an, panjenengan membaca surat Al-Fatihah, membaca surat Al-Fatihah dalam hati, terus membaca surat Al-Fatihah sampai selesai kulo membaca Al-Qur'an, atau membaca istighfar, atau membaca sholawat, atau membaca zikir yang lain. Marilah kita sama-sama kepada Allah. Mudah-mudahan segala hajat kita, segala keinginan kita mendapatkan ridho dari Allah Subhanahu wa taala. Amin amin ya rabbal alamin. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Allahumma shalli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Astaghfirullah aladzim ya Allah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Biruhi Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam wa nurihi al-Fatihah. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina siratal mustaqim, siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Ruhullahi jibrilallahi al-fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Al-Fatiha.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم يا فتاح يا رزاق يا مخير الأحوال حول الأخلاص الحال حسبنا الله ونعم الوكيل إنا المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم إذا الشفاعة رسول صلي حاجرة من الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمة الله التامة من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء السميع العليم أعوذ بكلمة الله التامة من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء السميع العليم أعوذ بكلمة الله التامة من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء السميع العليم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر ما ينفع الناس وما أنزل الله من السماء مما فحيا به الأرض بعد موتها وصفيا من كل دابة وسحابا وتصريف الرياح والسحاب والسهر المسلم من السماء والأرض لآيات لقوم يعقلون الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين لا إكراه في الدين لا إكراه في الدين قد تبنشد من الغيب فمن يغفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله السميع العليم الله ولي الذين آمنوا يخرج من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجون من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون Biarkan muntah dulu. Aman Rasul bima unzil min Rabbi mu'minun. Kullun amana billahi wa malaikatihi wa kutubihi wa rusulih. La nufarriqu baina ahadin min rusulih. Wa qalu sami'na wa ata'na ghufranaka rabbana wa ilaikal masir. La yukallifu Allahu nafsan illa wus'aha. لها ما كسبت وليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا وَعَفُوا عَنَّا وَعَفِرْ لَنَا وَرَحَمْنَا يَا اللَّهُ وَعَفُوا عَنَّا وَعَفِرْ لَنَا وَرَحَمْنَا يَا اللَّهُ وَعَفُوا عَنَّا وَعَفِرْ لَنَا وَرَحَمْنَا وَعَفُوا عَنَّا وَعَفِرْ لَنَا وَرَحَمْنَا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم هو الذي أنزل إليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وتأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يعلم إلا أولو الألباب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد إن الذين كفروا لن يغفر ولا أولاد من الله شيئا وأولئك
أُولَئِكَ هُمْ وَقُودُ النَّارِ شَهِدَ اللَّهُ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ الْمَلَائِكَةُ وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ لَا إِلَهَ إِلَّا هُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ إِنَّ الدِّينَ عِندَ اللَّهِ الْإِسْلَامُ إِنَّ الدِّينَ عِندَ اللَّهِ الْإِسْلَامُ إِنَّ الدِّينَ عِندَ اللَّهِ الْإِسْلَامُ وَمَا أَدْرَاكَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ إِلَّا مِنْ بَعْدِ مَا جَاءَهُمُ الْعِلْمُ بَيْنَهُمْ وَمَنْ يَكْفُرْ بِآيَاتِ اللَّهِ فَإِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين استغفر الله العظيم يا الله استغفر الله العظيم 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 يا الله استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله يا الله استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله يا الله استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله يا رب استغفر الله العظيم استغفر الله العظيم يا الله استغفر الله العظيم يا الله
Astaghfirullahaladzim. Alhamdulillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Wassafati soffa, fazazirat yasra, fattaliyati dhikra, inna ilahakum lawahid, rabbus samawati wa'adhi wa ma'bainahuma wa rabbul masyarim. Inna zayyana samaat dunya bizinatil kawakib, wa fiddan min kulli syaitanin marid. لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأنبأهم ساكبا إنا أجر السقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون طاهي الخميم خذوا فاطم إلى سواء الجحيم ثم سبوا فوق رأسي من عذاب الحميم ذو إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك أوصناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها موتا إلا موت الأولى وقرهم عذاب الجحيم وينصرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه الحق وإلى طريق مستقيم يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم ومن لا يجيب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما سواد من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأنا خاشعا مشدد الله متشدعا مشدد الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملائكة هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله خالق بارئ مصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم قل أوحي إلي أنه سمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي رشدي فآمنا به رشقا بربنا أخدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صحبة ولا ولدا وأنه كان يقول شفيعنا شددا وأنا ظننا أن لن تقول الإنس والجن كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لا يرضى أحدا وأن مسنا السماء مسنا بنون شديدا وشوبا وأنا كنا نقض من الله وسمعي فمن يستمع له شهابا رشدا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم استغفر الله العظيم
Tandang nggih kesane wonten kreseke niku. Ojo muntahi kancane, kancane diutahi.